سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. اي تڪرار اي تڪرار. اڃا ته مون ڪجهه به ناهي ڪيو مائي، تون پريشان ٿي وئي آهين؟ ٿورو سوچ، جڏهن مان تو خلاف ڪي سازشون ڪيون، پوء تنهنجو ڇا ٿيندو؟ مون کي تو مان ڪو به خوف ڪونهي ڪو، مان ته صرف اهو ٿي سوچان ته تو نڀاڳيء مان مان جان ڪيئن ڇڏايان، مان توکي هتان ڀڄائي به ڪڍان نه، پر ايتري پڪ اٿم ته سائين توکي ٻيهر هتي واپس وٺي ايندو. اما مان به نواب خان کي چڱطرح سڃاڻان ٿو، جو هن سان ٺاهه ڪيان ٿو. دل ته منهنجي به ڪانهي ٺري. صرف نواب خان جو خيال مٽايان ٿو جي منهنجي طرفان هن جو خيال هٽي اچي. پوء پاسو وٺي ڏيندوسان ته ڪک واري بندوق. پاڻ به سڄي عمر ائين ئي لڪي وار ڪيا اٿم. تون اڄ هي جيڪو منهنجي سامهون زنده بيٺي آهين نه، سا به صرف ۽ صرف هن عورت جي ڪري. مون ته توکي مارڻ جو فيصلو گهڻو وقت اڳ ڪري ڇڏيو هو، پر هن هن مهروء منهنجي پيرن تي پوتيون لاهي آزيون نيازيون ڪيون ۽ توکي نئين زندگي ڏني. موسيٰ جي موت تي به يقين نٿو اچي. جيستائين مان پنهنجي اکين سان موسيٰ جو لاش نٿو ڏسان نه، تيستائين مون کي موسيٰ جي موت تي پڪ ڪونه ٿيندي. توهان صبح جو هلي ٻئي ڄڻا مون کي موسيٰ جو لاش اکين سان ڏيکاريندؤ، تڏهن مون کي پڪ ٿيندي موسيٰ مئو آ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.